جي ناظرين لاڙڪاڻي مان اوهان کي خبر ڏيندو government primary school Khair Shah Bukhari جي هيڊ ماستر جاويد حالتي طرفان مرحوم استاد عبدالحفيظ سومري جي ياد ۾ سٽي جي سڀني اسڪولن کي ڪوئز ڪامپيٽيشن جي دعوت ڏني جنهن ۾ شهر جي گهڻي تعداد ۾ اسڪول جي شاگردن شرڪت ڪئي جن پرائمري اسڪول جي ديني مدرسو school Khair Shah Bukhari, school railway colony, school Karma Bagh, Murad Wahan school, Allah Abad school, A R Mashi, Khaliq colony school وغيره جي شاگردن مقابلي ۾ حصو ورتو جن ۾ پهرين نمبر پوزيشن سٽيء جي خوش نصيب پرائمري اسڪول خالق ڪالونيء جي شاگرد عبدالرقيب عباسي ۽ ٻيو نمبر خالق ڪالوني جي شاگرد معظم علي جتوئي ۽ ٽين پوزيشن مراد واهڻ جي پرائمري اسڪول جي شاگرد عبدالباسط ماڻي ورتي. هي پروگرام استاد عبدالغني جي تعاون سان ڪرايو ويو. انعام ماڻيندڙ شاگردن کي انعام head master Javed Halti, head master Khaliq colony جي عبدالحميد گانگرو ۽ ٻين استادن طرفان ڏنا ويا. ڏسندا رهو منهنجي Sindh news channel, YouTube channel. Social media channel Larkana.